मखके नमूं बयान करो कि कुरान करीम द उसूल सित्ता न बास कई और उसूल सित्ता अवल तौहीद, ज़ैम सदाकत रसूल, सदाकत कुरान। ददी जना उस असल राबे शोरो दे मखके न बराबर है। सलोरम असल द उसूल सित्ताना ईमान बिल आखिरा। ईमान बिल आखिरा और ईमान बिल बास बादल मौत। हारी और रसूल लतखपल कौम तौहीद तराबल्लो दारंग ईमान बिल आखिर तहम राबल्ले बदे वजह अक्सर सूरतुल मक्किया के इस बात तौहीद और इस बात बास बादल मौत द्वारा मसले मकसूदी जिक्र की। हाँ देखिए और नुकता द तौहीद और द बास बादल मौत मीन्स के फर्क हो। अगदार जिकल द तौहीद मसला अंबिया अलैहिस्सलाम पेश करे दा नखल कोयली जिदान नवे मसला दा दा मखके न दावरे दे और द बास बादल मौत मसले जिकल पेश करे दा मुखातबीनों कले इकरार करे दे चाहो दा मसला मुंगा और दिल दा मनी ना जगह जंग दा अकल न लरे दा अमुंग ते से एहसास न दिशे दा फर्क दे ब्या प तौहीद और बास बादल मौत की इशारा दे फर्क की देता कि तौहीद देर मजलूमा मसला पदे माने पार दौर की देर जुल्म शेर हर दौर के नबी बयान करे और खलक कोई मुंह न दावरे दे अमुंगा नहीं खबर दा फर्क कुरान हकीम किस तरह दब्बास बादल मौत मुबारक द मुखातबीनों इकरार और दागे सरसर या इनकार सूरत मोमिनून यौती आयत ना अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम बल क़ालू मिस्ल मा क़ालल अव्वलून द मखकनो खल्को गंत दी खबर करे सिवेली मखकिशान क़ालू अइज़ा मितना व कुन्ना तुराबन व इज़ामन अइन्ना लमबऊसून ता मिसलियत से फिल इनकार और पसी हुई लक़द वुइदना नहनु आबाउना हाज़ा मिन क़ब्लु हाज़ा माना बास बादल मौत मुंग सरा जमुम शरान सरदा वादश हुआ दाए तस्लीमु कर दे कि दा मसला मख के बयान शेदा दा अब्बाओ पौख के बयान शेदा फो इन हाजा इल्ला सातिरुल अव्वलीन दा सी किसी दी सा हकीकत निश्ता है और कल जब तौहीद ने इनकार करे मख के ताज़ुएलिम और दलते वगोर सूरत स्वाद की द तौहीद मसले जो अंबिया पेश गई नारे और कौम इनकार कई चिमुंग दान न दावरे दिले सूर्य स्वाद के वो मयात मा समय ना बिहाजा फिल मिल्लतिल आखिरा अजाल लाल हतवाला मसला मा समय ना बिहाजुल जाले दा डेरा लेहो ना यो इलाह जोड़वल नाशना मसला दा मुंग चर तन दावरे दलीम न तौहीद बारक इनकार द समान साबिकन और द बास बारक इकरार हो लेकिन दागे सरसर इनकार
दायो असले मुहिम ने उस मुंगा तो कुरान पाक ने पेश करूं कि ईमान बिल आखिरा इस बात पकम तरीक़ों करे और मुनकिरीन और रद पकम तरीक़ा करे हम मसला नदे द पारा मुंगा शपक ताबीरात द कुरान न राजमा कड़ी शपक ताबीरात थी अवल ताबीर अवल उन्वान अगसद दा बास बादल मोते गर्जोले दे दा अकायदुल मुमिनीन वमिन जरूरियातिद्दीन चदा द मोमिन अकीदा अदा पद्दीन की ढेर जरूरी मसला दारंगी जाल ददे मनशल अहसन सिफात व मदारन लिन्निजात चिद ईमान बिलाखिरा न खसिफतू न पैदा की और ईमान बिलाखिरा सबब और मदार द निजात द पार दे दाद मोमिना अकीदा वही दाद दीन द जरूरियात न वही दा व मनशई द अहसन सिफात द पारा और मदार वही द निजात द पारा दायो ताबीर द कुरान पाक की दारे ताबीर द पारा आयतून व्याम राजमकड़ी द्वैम ताबीर दारे चेनकार मिनल आखिरा मनशरा और असास दे लिल मआइब व सबब लिल हलाके वल मसाइब ऐबूना नुकसानात पे इंसान की आगौख पैदा की चीजें आखिरत न मुनकिर शी डेर ऐबूना बके राशि डेर नकायस राशि और सबब दे हलाक द मुसीबतून द पारा मिन अल्लाह नगोरा कम शे चीज जरूरियात दीन नहीं मनशदा खैस्ता सिफाती और द कम सीज इनकार च मनशद ऐबू नहीं वो मालूम है जागा हक देखें राय मनल बकार द्रेम ताबीर बसी थोरो को इनकार मुनकिरीन वानवाओ शुबहातिहिम मुनकिरान द क़यामत पर स तरीक़ा इनकार करे संगे शुबहा और से दलील और सरश्ता होगा ना क़यामत द मुनकिरीन से दलील और सरा मखकिम दलील न और सरा उसम निश्ता और सरा दहरियान उसमें इनकार की द क़यामत न बास बादल मौत पर खान दी गई सलोरम ताबीर वही तोरों को इस बात आखिरा और दफ शुबातहिम आखिरत कुरान करीम पस तरीका साबित करे और शुभात द मुनकिरीन इस तरंग दफ कड़ी पिंजम ताबीर सरे तस्मीयत आखिरत पासमाए कसीरो क़यामत ला अल्लाह से नमूने यखी डेर नमूना पा नमूनों के दन नासल की दलील मौजूद दाए पर इस बात बांधे जका अस्माए सिफतियरी बासल की और तौसीफ द शे पे और सिफत सरा तकाजा की द गर्जोलो द सिफत इल्लत द पार द हुक्म कर अगर सिफतून हासिल के लल्ली दलाइल दी द पार द क़यामत शपगम ताबीर दे अहवाल यौमिल क़ियामा व अहवालुल आखिरा द क़यामत अहवाल द क़यामत हैबतूना कुरान करीम पर तफसील सर बयान करी न कदा हकीकत न वले सादिक किताब बदा पेश को ले तो कुरान सदाकत हमक के बयान शेरेगा विचार कर रिश्ती ने किताब दे दी रिश्ती ने किताब की द क़यामत अहवाल अहवाल दी दलील शिपदे बानी ची क़यामत यकीनन रातन के दार ताबीर दायतून नमूने गोरे अवल ताबीर जो ची ईमान पदे बाने बिनारे दीन पदे बाने बिनारे ची क़यामत बमाने और खैस्ता सिफात द दिन पैदा की दे पारा डेर आयात थी अवल की सूर बकरा सलोरम आयात ना
اول کی ذکر کد مومنانو په ایمان کی و بالآخرت هم یوقنون. د مومنانو صفت بیاناو، د مومنانو صفت کی دا مسئلہ دا صفت تے چې بالآخرت هم یوقنون. اور پسی ہدایت و فلاح پدې منحصر کړي چې اولئک علی هدى من ربهم اولئک هم المفلحون. دا صفتونه چې چا کینو ہدایت والا وي، دا صفتونه چې چا کینو فلاح والا وي. ایمان بالآخرہ سبب د ہدایت، ایمان بالآخرہ سبب د فلاح. دارنګ دې صورت کې شپږ درشات کې بیا دې ذکر فرمایله د نیکانو خاشین چاته الذین یظنون انهم ملاقو ربهم وانهم الیه راجعون. در قیامت تعبیر ہوگا د نیکانو صفات داری چې قیامت منی، دا د خشوع علی صفت ته. دارنگ دی سورت دوش پیتا آیت کی ان الذین آمنوا والذین هادوا والنصارى والصابئین من آمن باللہ والیوم الآخر. آمن باللہ سره والیوم الآخر او ځای کې کنه عامل صالحا فلهم اجر عند ربهم. پدې باجر حاصلېږي او خوف او حزن بلری کیږي. اب زائل کی دارنگ دی صورت کی یوسلو یا کی بر او نیکی چې را پدی ایمان سره ده. لیس البر ان تولوا وجوهکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله والیوم الآخر. نیکی او خاوند نه کې باغ سړی ایمان په الله او پر ورځ وروسته لري. د بر د پاره سبب ایمان بالآخره ګرځولې. د بد خصلتونو نه د بچکولو د پاره د نجات د پارم دا عقیده وا. سوره بقره کې بیا 230 آیات کې وګورئ ولا يحل لهن يكتمن ما خلق الله في ارحامهن ان كن يؤمن بالله واليوم الاخر. زنانو لا ندی حلال ندی جائز چې پټي دی هغه چې الله د دې په خېټو کې پیدا کړی حیزی کو ولدی داول سرنګ نه حلال پرې شرط ایمان لري په الله او پر ورستنه معنی چې پچا کی ایمان شته او قیامت منی ناغه کتمان نه کوي که خزین ما خلقنه پټي اک مولای نو حق بسنګ پټکی ایمان بالاخره پکی کا و ایمان بالاخره پورے ینا دیو جن حق مسائل پټي. دغه سما ویل د قران تر اختتام پوری تقریبا سلیرش آیاتونه دی په دې طریقه چاینه دا معلوم دی چې ایمان بالاخره سبب دی د پاره د تحصیل د تقوا د خشوع د احسان د قران نه د فائدې اغستلو د دنیا او د آخرت د منافع سبب څه شری هغه دار ایمان بالآخره ولري. کم سیز کی چیزوں میں منافی معلومی چاہ حقیقت ایمان بالآخرت پدے ہو جا حق و ثابت تھے. اگر دویم تعبیر دویم سوچ انکار دا آخرت نے سبب دے دا عیبونو دا نقائصو دا فحشو دا بد اخلاق ہے لوی نقصانات پدے سر پیدا کی چہ انسان دا قیامت نے انکار کی اور جانم آبادی کے ماں کسان بیا پریوزی چاہی دا ایمان بالآخرت نہ لری. دائی مثالونم دائی بارکم آیتون آخرہ پورے یو درش مارا جمع کری یو درش آیات داغین بازیو کو رہا سورہ نحل کی 22 آیات ایمان بالآخرت چن لری نو صحال
سبب د نورو منکرات لپاره شکن فالذین لا یؤمنون بالآخرة قلوبهم منکرة وهم مستكبرون کم خلق چی ایمان په آخرت نه لري دای زړونه دي منکر د توحید نوم منکر د حق نوم مستكبرون یاغي دا دارومدار وکړه آخرت نه مانی نو بیا یې شي نه مانی توحید رسول قرآن ارسن بیا د منکری دارنګ دی صورت کې شپږ آیت کې وګورئ سورہ نحل للذین لا یؤمنون بالآخرة مثل السوء دا کم خلق چې ایمان په آخرت نه لري ایله ناکاره صفت ده بس مجمله وي خو چې قیامت نه مني نو بد اخلاق وي پکې دا نه بیا سو امید کوي چې خدای به مني رسول به مني عدل به کی انصاف به کی دهری نه منکر د آخرت اوس دهریان دي دی وخت کې دای نه دا امید نه کی ټول مسل الصاو سورہ بنی اسرائیل کے 10 آیات وګورئ وَإِنَّ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ أَعْتَدْنَا لَهُمْ عَذَابًا أَلِيمًا کم خلق چې آخرت نه مني علم دردناک عذاب تیار کړی دی دارنګ دی صورت کې 3 خیات 45 د قرآن نه محروم ای د قرآن نه وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ جَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ حِجَابًا مَسْتُورًا قرآن چې ته بیانې لولې نو ستا په مینس کې او بل طرف ته چې هغه خلق دي چې آخرت نه مانی د دې مینس کې او کلک پردې معنا دهری منکر د قیامت هغه په قرآن نه پوي او هغه د قرآن نه محروم وي دغه سیدی آیتونو کې چې یو دیر شهادتي تقریبا الله د دې قبایح ذکر کړي بده ذکر کړي عذابونه ذکر کړي په دې وجه باندې چې دی قیامت نه مړي هغه بدای شي کنه تکرار تن حذف کنه و دیرش بدای دي چې دینه ثابت دي و دیرش اخلاق سیئه بدای عقوبتونه قران پاک هغه شاله ذکر کړي چې آخرت نه مړي خدریم تعبیر وګورئ دریم سو طرق د انکار د منکرینو او دای شبهات ذکر کول دای بارکم آیاتونو هډیر راغلی خو لیکن چې ګورې نو انکار صرفه ده انکار صرفه سمانا دلیل نه دارد دلیل سره نه بلکې انکار کې کله کله قسم کوي پادم د باسوان کله د نبی نه چې تپوسونه کې استبعادن چې دا بعید دي تخکاری نو انکار صرفه کړی دی او په ظاهری عقل خپل باندې حواله ور کوي چې زمون عقل نه مني او موږ بستر کو نه لیدل دلیل خودی سره نه کا اوس منکرین قیامت دهریان کمیونس دغه سی دلیل شتور سره نه صرف داوی مړه سو کو سره ژوندې شه او پاگل موږ دنیا ته آخرت نه وایو چې ته اوس را ژوندې شه اله برا ژوندې کی چې آخرت خوشي کنه کله وی جی د عقل نه مانی وای دا عقل ډنګر عقل چې د الله د قدرت نه غمون کړي
दागी द इनकार तरीके कलो खालिस इनकारी लेकिन सूरत नाम यो कम देर शयात की वकालू इन हिय इल्ला हयातुन दुनिया वमा नहनु बिमबऊसीन। बस मुख्तसर है हुई वमा नहनु बिमबऊसीन, नहीं उमंगा दोबारा पोर तकड़ी शिवी न मनुई बास दायो तरीक़े दे इनकार बोलो को सूरे हूद के वमायात हूद आयत नंबर 7 वलइन कुल्ता इन्नकुम मबऊसूना मिन बादिल मौत, दा खबर और के बात करें लयकूलन्न अल्लज़ीना कफरू, काफिरान खलक वही सोई जिन हाज़ा इल्ला सिहरुम मुबीन, दा खुनरे मगर आसी सहर देखकारा क़यामत ते सहर ज़माना द सहर इतलाक पर दे अमल न की क़यामत माने बदुबारा जवन कामूसरी की जल द सहरन बमाने कज़े बनो बातिल, दा दरो खबरी दी दा बातिल खबरी दी बेहकीकत हो। कल दाई नफ्स ताजुबी सूरत रात 5 आयत की रात आयत 5 नंबर वइन ताजब फाजबुन कौलुहुम इज़ा कुन्ना तुराबन व इन्ना लफी खल्क़िन जदीद। ताजुब के दे इनकार द तौहीद ना राश बला जिबा को राज जिबा दा कौल ददीम कि खौरिशुन मुवला ने पैदा की दा इनकार अजीब रे कल कसम की दी सूरत नहल के 38 आयत 38 नंबर सूरह नहल नो कसम कौल से दलील होने ने और दरो कसम कही कर वाक़समु बिल्लाहि जहद ऐमानिम, कसम इकड़े पल्ला बाने मजबूत कसम ला यबसुल्लाहु मन यमूत, अल्लाह बरापुर तन किया गा चालर चिमड़श्वल ब्यावी निश्ता दाय कसमों को पदेवान कल ताबीर दे इनकार तरीक़ा उगोरा सूरत मोमिनून 75 आयत न 35 आयत अयाइदुकुम अन्नकुम इज़ा मित्तुम व कुंतुम तुराबन व इज़ामन अन्नकुम मुखरजून हैहात लिमा तुअदून इन हिय इल्ला हयातुन दुनिया नमूतु व नहया व मा नहनु बिमबऊसीन इन हुवा इल्ला रजुलन इफ्तरा अलल्लाहि कज़िबा। देखो किस दलील निश्त सिर्फ इनकार लिरे दा चिकम वादा के देशी दा ज्वन देनी से बस मुरो ज्वन निक्यू या दोबारा ज्वन निश्तरे अदा सड़े ने छिपा लाए दरो जो कड़ी इनकारो खालिस तासी आयतुना कि बदे की ददीय से बात और इनकार द क़यामत न जिक्र दे कुरान करीम के दा आयतुन तम शल राजमकड़ी शाह वलीउल्लाह रहमहुल्लाह फौजुल कबीर फी उसूल तफसीर के ददे वजह बयान करेदा चा मुशरिकीन द बास नवले मुनकेरू दायद आकल नवले बाईद गणा
هغه دای وجه دا چې مخکنی انبیاء علیهم السلام هغه د قیامت د حشر او نشر بیان په ډیر تفصیل سره نو کړي، کم تفصیل چې په قران حکیم کې دا سي تفصیل په مخ کی کتابونو کې نو عام مشرکان پائے پورا خبر نو کله چې دا اوریدن عقل نه بعید غنل ناشنا غنل وجد استواد دا وایو دا صرف یو جزئی وجه شدای دغه څه حاصل نشته. کني هغه سي خلق د توحید نه منکرو دانش ویلې کړي چې توحید انبیاء مخکنو تفصیلا نه بیان کړي، مشرکان په خبر نو ځکه بعید غنا نه دا زد او عناد جدا شری جهل دا جدا شری چې دای د وجه نه بے دلیل خبر باندې کله کی او قیامت نه منی او حقیقت کې مخکې تر چې انکار د آخرت او انکار د توحید د پار سبب دی، دا د خدای قدرت نه منی. ځکه اوس رسول سلورم تعبیر کې معلوم شي تعبیر سلورم سره هغه طریقې د اثبات د باس بعد الموت قرآن کریم کې دفع شبهات د منکرینو قرآن کریم کې په کم طریقو باندې باس بعد الموت ثابت کړي دیر بارہ طریقے مختلف مونږ داغه انحصار شپاړسو کې کړی دی. د قرآن د آیتونو حاصل مونږ ته دا معلومیږي چې شپاړس طریقې دي قرآن کې د اثبات د باس لپاره. عام سیوطی وغیرہ 15 طریقې لیکلي ہیں. اول طریقہ صدا قیاس العادت علی الخلق ابتداء، دوباره ژوند چره پاولنی ژوند باندې قیاس کول. ظاهر ده چې کوم ذات قادر دې ستاسو پاول پیدائش باندې د عدم نه وجود تر اوستی ہے، سرنګ باندې قادر په دوباره پیدائش باندې او پدې کې عادت تم اعتبار دے د خلق د انسانانو انسانی عادت کې دا خبر ده چې کار په دویم ځل ثانی په نسبت دا اول ځل کړه. یو سړی ته انسان تاول ځل کار ګرانی هغه عمل چې دوباره کوي نو بیا ثانی الله تو خیر ار سے یو شان دي، لیکن تاسو چې وایي چې الله دوباره ژوند نشي کوله د خپل عادت نم تاسو مخالف شئ. تاسو عادت هم درې تقاضا کوي چې دوباره کول ډېر آسان کار دی. قرآن کی او دا طریقه ده چې د انسان اولنې پیدایش ذکر کړي نو ورپسې بیا د قیامت مسله به متفرع کړي چې دغه سبر بیا پیدا کوم لکه چې اول می پیدا کړي. په طریقه کې قرآن کریم کې یولس زینم داین راغون کړي یولس آیات داین باز وګورئ سورہ بقرہ کې 30 آیات ده. کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم. ورد اول فاحیاکم اسل ذکر کر دارست یحییکم پایبانی قیاس کئی مړ وین الله تعالی تاسو له ژوند درکو بیام چې مړ کینو بیا هم ژوند دی کوي ځکه چاول ژوند ما غدر کړي دي. دویم سورت اعراف کے دا قیاس و تمثیل وګوره صراحتن اعراف 29 آیات یو کم دیرش مختصر آئے کہ فرمائی کما بداکم تعودون
कमा बदाकुम तऊदूना कमा बदाम सरकेदास दोबारा बराकर ज़ैल कसंग चा वाली पैदा करी है अदे तशबीह के हदीस की ब्याह तफसील मुश्ता जो कुरान दोबारा पैदाइश दावल सर मुशाबे गई न पदे के मुशाबे जो हुफातन औरातन गुरलन दुनिया की पैदाइश इंसान सपले और सरे नहीं करें न क़यामत की शिरापुर तकीम सपले वे नहीं केड़े वे नहीं हुफातन दुनिया तशिरातन जामे और पूरे ने ब्याज पैदा कीम जामे व नहीं रूस बहुत ब्याह जामे होंगी दुनिया तशिरातन दे ना सुनत आओ खतने नौशे क़यामत की शिराब पुरतकीम मदासी हुफातन औरातन गुरलन हदीस की राजी कमा बदाकुम तऊदून क़ियासों में पेश गई दाई जवाब के सूरत बनी इसराइल न सलवे खयात के 49 आयत सूरत बनी इसराइल फसयकुलूना मन युईदुना दीव तपोस की जिसोक बमगा दोबारा पैदा कई सुख बजमगा इआदा कई जवाब से कुलिल्लज़ी फतरकुम अव्वल मर्रा बस कियास होगा अगजात से तासे दादम नवजूद तराउस दिवे पावल जल अवल जल तासुल वजूद दर करे अगजात बम दोबारा पैदा कई ज़ाहिर खबर दा सूरतुल अंबिया के यौसल सलूरात की नाम मिसाल पेश गई 104 कमा बदाना वल खल्किन नुईदो अवल पैदाइश मुंग कड़े तो संग अनुदासी भ इआदा कऊं सूरह रूम की आगा अहवानियत में जिक्र करे सूरत रूम वो इश्तम आयात के 27 नंबर वहुवल्लज़ी यब्दउल खल्क़ सुम्मा युईदुहु वहुवा अहवनु अलैहि अल्लाह वल पैदाइश करे न ब्या दोबारा वे कई दा दोबारा ज्यादा आसान दे पागबाने पनिस्बत द बंदगानो पनजर द बंदगानो की दई बाकल की अहवन गान ज्यादा आसान कुरान करीम दगा से पेश की आखिर तो वो सूरह क़ियामा के सूरतुल क़ियामा वो देर शाद न सलेख पोरे 37 आयत न 40 पोरे दे इंसान इब्तिदाई खल्क जिक्र करे अलम यकुन नुतफतम मिन मनिय्यिन युमना सुम्मा काना अलक़तन फखलक़ फसव्वा फजअल मिन्हु ज़ौजैन अज़्ज़कर वल उन्सा दर इंसान अवल पैदाइश नाखिर के और पसी हुई चावल पैदा करे नाले ज़ालिक बिक़ादिरिन अला युह्यिल मौता बला दगजात चावल पैदाइश कड़वाया कुदरत ने लरी परिवानी चिमड़ी ब्या ज्वंदी की बल्कि कादिर दे पदी तरीका माने मावेल यवलस आयातू नदी चिद्वायम ज्वंदे पावलनी ज्वनबाने कियास करे द्वैम तरीका को कियासुल आदा अला खल्क़ समावात वल अर्ज़ दोबारा जो ने कियास करे रे पो पैदाइश द आसमानों दजमके च आसमानों नजमके पैदा करी दी
दासिल कादिर ذات تے دلیل پدې باندې چې تاسو په دوباره ژوندم قادر دی دوباره هم ژوندۍ کوي دا مثالونه قرآن کریم ډېر ځینو کې ذکر کړي دا نه یو ګوره سورته بنی اسرائیل کې یو کم سل آیات 99 سورہ بنی اسرائیل اولم يروا ان الله الذي خلق السماوات والارض قادر على ان يخلق مثلهم آیا دا خلق سوچ نہ گئی یقینا ناغا اللہ چې پیدا کړی اسمان او زمکا قادر دی په دوباره ژوند برخ کته وګوره چې د خالق دی دوباره احیا نشي کولای دارنگی سورت یاسین کے یوت آیت 81 اخر تاولیس الذی خلق السماوات والارض بقادر علی ان یخلق مثلهم بلا هو الخلاق العلیم چې اسمان نظم کا پیدا کړی دي آیا دې قادر نه پدې چې دوباره پیدا کی تاسو قادر دی دریم طریقہ وګورئ قیاس الاعاده علی احیاء الارض بعد موتها دوباره ژوند قیاس کړي په دې باندې چې الله بارانو کو و چزم کو داینه شینکې راويست داینه بوټي راويستل زمکه باندې بارانو شي و چوا نو تازه شوا بوګه شوا سربشي اشنش نه بوټي دراوځي کنه دا قوت نباتی د نشو نما د زمکه دیتا حیات وای ادا چې برباد شو نه ته موت وای کنه هغه ذات چې پدې قادر دی په دوباره ژوند کولم قادر دی دې لپاره قرآن کریم کې آیتونه ډیر دي مثال وګوره سورۃ اعراف کې وہ 50 آیات 57 نمبر سورۃ اعراف وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى اذا قلت سحابا ثقالا سقناه لبلد ميت فانزلنا به الماء فاخرجنا به من كل الثمرات دا ټول باران شه بوټي راځتل شول بادون رااله سیله رااله او رزي روچته شویم او چې علاقه تعالی او شړلې پای او بر اولې غلې نازلې کړې مې اوجات قسمه قسمه پیدا کړل اوس په قیاس کې کذالک نخرج الموتى وګوره کذالک نخرج الموتى دغه سي لکه بوټي می د وچز مکه نراوي استل دغه سي بامغه مړی مرو باسو لعلکم تذکرون دا می دل لته چې یاد کی ير نشي درنه چرتا دلته بل نقطه وره د دې بوټو پیدا کېدلو فصل پیدا کېدلو سره الله عام اکثر دا ذکر کوي یہ دوبارہ جون پھر آیات کے یو خدا قیاس دویم پدے کی نفی رد د غفلت عن اللہ بسبب الدنیا ظاہر دار چې زمیدار لړ خپل پټی تا او فصل ډیر خیستولی دغه نو اسنه چې قیامت ته نه ير شي خدای ته ير نشي چرتا زمیدار ہے کہ اکثر قیامت ہی رکنه اللہ تعالی تب پٹی کی اور یاد دی چې کذالک نخرج الموتى د درایت د قیامت یہ دنیا په محبت باندې پزمکا او په زمیدار باندې شرط غافل نشي دا قرآن کریم کې ډېر ځینو کې ذکر ده سورۃ حج وګورئ 15 پگایات 5
वतरल अर्ज़ हामिदतन फइज़ा अंज़लना अलैहल माअ अहतज़्ज़त वरबत वअंबतत मिन कुल्लि ज़ौजिन बहीज। फरमाई ज़ालिक बिअन्नल्लाह हुवल हक़ व अन्नहु युह्यिल मौता। दा दलील दे पार दे چې دا الله توحید ته معلوم شي، بل دې د پاره دی چې دا پته ته لګي چې الله مړی ژوند نه کوي. دنه دا دلیل نه سوی جوانه یحیی الموتى. سلورم طریقہ وګوره، سلورم سره قیاس دی یادې په باز فی الدنیا علی سبیل الخرق العادت. دنیا کی چکل داسې شي الله څوک مړ کړي بیا ژوندۍ کړي، دیتا خلاف العادت وي، معجزانه طور دیته وي کنه. دا د نبی معجزې کله چې دا نبی په مخ کې باندې وکي الله اعجاز د نبی دلیل شدا د صداقت د پاره. کله داسې شي چې ډېر خوب نه بعد اللہ را اوچت کړی دی، پای کې مدا اشاره چې هغه ذات دا کول شي چې دوباره به تاسو ژوند وکړي. د دې مثال وګوره، سورہ بقرہ کې یو واقعه د بقره 3 آیات کی 73 نمبر آیات، فقلنا اضربوه ببعضها، ویل منگا وہ ہے دل رب بازے دیم، وہ ہے بازے سا وی وہ ژوندې شکن دتدا تقدیر و وقف کی. فرمائی کذالک یحیی اللہ الموتى ویریکم آیاته لعلکم تعقلون. دا دلیل دے پدې باندې چې الله تعالی به دغه سیمړي ژوندې کوي. دې بار دلیل شګه حضرت موسی علیہ السلام معجزه شو. دې سورته بقره 259 یو غورا سړې مړو بیا راوچت کو او استدلال او تخیب پرې باندې چې دا معلوم شي چې دوباره ژوند حق دی. او کلذی مر علی قرية وهي خاوية على عروشها قال ان يحيي ذی الله بعد موتها. اگر تپوس کو د احیاء بعد الموت ما ته نمونه او خیال الله انا کی تپوس د نمونه دلته مونږ وایو ان شاء الله. نمونه را توخای چې تمړي سرنګي ژوند نکای اللہ اے سبد تبار نمونے خیم خودے مڑ کا سل کالے مڑو ساتوں بے روچت کو سمرا وقت تیر کا یو خبلا مسئلہ پہ حل گئی کہ مڑی گورے دنیا پہ حال نہ پوئی سمرا وقت تیر کا گئی اور روزو کا بازی روزی اللہ اے نسل کالے اگا حمار مڑو لیکن ولنجلک آیت للناس او کیف ننسو زیاسو منکسو اللحمہ دوبارہ جوندے کر. فلما تبین له قال اعلم ان الله على كل شيء قدير. كل شيء کے آغا یحیی حاضر اللہ بعد موت داخل لے گا. اللہ قادر دے پہ احیاء بعد الممات. ورپسید ابراہیم علیہ السلام آخرہ 260 وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى. ابراہیم علیہ السلام ما تندا نمونہ خی اللہ چې مړي وسنګ ژوند نه کای درې ما ته نمونہ پستر کو باندې وخای مثال الله تو خیا الله یې مرغان نیسا ذبح کا یو ځای ګډوډ کا بیا هر غربانی سے ټوکړي واچو आवाज ته کون راضی وا هغه سے وکړل الله ژوند کړل. دلیل د دوباره ژوند چې هغه نمونہ غوښتل وته. کله چې اصحاب کافی ډیر زمانه د کړو ناغیم د مثال ګرځول بیا پایم قیامت مرتب کړي چې دا خلکو ته پته لګي
मादा कार जगाओ को सूरह काफ की 20 आयत 21 नंबर आयत अल्तम दावज पेश की वो कज़ालिका आसरना अलैहिम लियालमु अन्न वअदल्लाहि हक़्क़ुन व अन्न अस्साअत ला रैब फीहा दगरंगे मानी द खूब न में रउचत कड़ल नो खलक में पे खबर कड़ल कि खल्को द पता लगी कि अल्लाह वा दरिशी ने दा क़यामत की शक निश्तरे वली निश्तरा गज़ात चिद्रे द्रिनीम 100 काला इंसानान पजमकबाने महफूज सातलीशी अब आए रउचतई बेदारी है अगजात पर कादिर दे करे ची दोबारा दिला इंसानान पैदा की वो दे तो उमूर खारिका लिल आदत वही कल कल अल्लाह पर दुनिया की दा शिकार कई चिदा आम आदत करीमाना खिलाफी कि मखलूक त पता लगी कि अल्लाह पखपल आदत बाने मजबूर न बल्कि आदत न खिलाफ कारुम कोलिशी कादिर जात थे मुजजात की दा मतलबी अल्लाह तौहीद दलीली मौजजा पिंजम तरीका सदा पिंजम तरीका इसबातुल बासित बिल इस्तिदलाल बेकुदरती ताला और मुल्की और तसर्रुफ है कुरान करीम की दास इश्तरे चमक के नज़र अल्लाह कुदरत जिक्र की दा मिल्कियत जिक्र की दा तसर्रुफात जिक्र की पाए बाने इसबात द बास कई दे तसरुफात तो गोरदा सूख गई दावी तात तेरा पारख है कि पत्तर लगी ची दोबारा जुन हक दे दाव गोर सूरत रात की द्वैम नंबर आयत नंबर 2 अवल ने दलील पेश कर दे पाए कि अल्लाह पल तसरुफात जिक्र करी कुदरत जिक्र करे अल्लाहुल्लज़ी रफ़अ अस्समावाति बिग़ैरि अमदिन तरौना सुम्मा इस्तवा अलल अर्श व सख़्ख़र अश-शम्स वल क़मर कुल्लुन यजरी लिअजलिन मुसम्मा युदब्बिरुल अम्रा युफ़स्सिलुल आयाति दे उकड़ों और पसी सोई लअल्लकुम बिलिक़ाए रब्बिकुम तूक़िनून लअल्लकुम वज़ात तास्ता ददे दलीलुनो द कुदरत दे लोगो च तासो ब मुलाकात रब्बानी यकीनो सादे दोबारा जन चोरतो दा दलीलुना ददे पारदी च तासो दोबारा जनो माने दा दलाइल द तौहीद द पारमी खुदा दलाइल द बास बादल मौत द पारफ इरादे पर सिता सुता पेजने दगस अल्लाह पेश की खपल तसर्रुफात चिपाएबान क़यामत यादई मखलूक था शगजात पदेबान कादिर दे शपगमत तरीक़ा सदा इस बात द बास हशर कल कई प कसम सरा प हल्फ सरा ताकीदन हल्फ द आदत द अरबो का न अल्लाह दई द आदत मुताबिक कसम पेश की बदे च क़यामत शता अधिक यो नुक्ता दावा च मुनकिरान खलक चू अगी कसम पे इनकार बाने कड़ो यौजल लकावल के तमा हुए कि मुशरिकान योजल इनकार करो और कसम करो पागेवा आकम सूरत क्यों हाँ पाई की ददी योजल कसम वाक़समू बिल्लाहि जहद ऐमानिहिम अत्तर शाद की कसम करो कसम करे दे मुनकिरानों पर अल्लाह बाने मजबूत कसम कसम पखदे च क़यामत निश्तरे दस बेहया खुदा हुमानी का खुदा कसमू ने की क़यामत निश्ता रब्बुल इज़्ज़त अल्लाह मुंता कसम जिक्र कर पदे की अल्लाह से हुक्म कई मुंता कसमों के
درې کرته حکم کړي درې السلورم کرت قسم دے بغیر د حکم نه مدا سوای قسم په قیامت باندې سلور کرته د قران کې چې قیامت شتا قسم نشتا خو پای کې درې داسري چې نبی ته خطاب دې چې داسې وکا قسم وکا زما طرف نه وای ایو بغیر د مخاطبه نه دي نو دی سلور کوم چې مشهور ده چې درې وی پای کې ودا تقید کوي درې دی معنی په سبیله د مخاطبه ده نبی کم کم دی سورہ یونس کې وګورئ 350 آیات کې 53 آیات وَيَسْتَنْبِئُونَكَ حَقٌّ هُوَ قُلْ إِي وَرَبِّي إِنَّهُ لَحَقٌّ تانا خبر تپوسی چې دا دوباره ژوند حق دی تو ورته او کنا قسم دے برب زما چې دا حق دی ای وربی انه لحق او کنا دا خو یا واقعي دی دارنګه امر سره سورۃ سبا کی راضی درې آیات چې الله نبی ته امر کړی ہے سورۃ سبا آیت نمبر 3 وقال الذين كفروا لا تاتين الساعة قل بلى وربي لتاتينكم طور تو آیا ولنا قسم دے زما پر ربانے خامخا قیامت بتاؤ سرازی خامخا برازی دریم ذلی امر کړی دی سورۃ تغابن کې ادم حکم دیو حکم کړی دی چې نبی قسم پیش کړي قیامت برازي درې آیات د تغابن زعم الذين كفروا ان لن يبعثوا کافر دا وی چې دوباره ژوند نشته قل بلا وربي لتبعثن ولی نشتا او قسم دې زما پر رب باندې دوباره ژوند نشته دا درې دینو کې خوا امرو سلورم سے بلا امر دے قسم پا اللہ سورت مریم آتش آیت کی 68 آیت قیامت پہ اس بات آ قسم فوربک لنحشرنهم وشیاطین قسم دیستا پر ربانی چې خامخا جمع کوم بده خلق لرا او شیطانان لرا قیامت حشر وی کی قسم دیستا پر ربا داش پگم طریقہ شوا وم طریقہ صدا اگر ذکر د آخرت او په الفاظ مختلفو مختلف الفاظ دي چاغیلا مونږ چې خلاصه رئیسلیدن 14 الفاظ دي 14 الفاظ اول څه د لفظ رجوع ماده د رجوع معنی اخبار بالرجوع الى الله خدای ته ورګرځي خدای ته ورګرځي دي تسوي اخرت دغه ته وي ګر د دې مختصر دا اور قرآن کی یو 50 ځله دا ذکر ده یو 50 کرتا چې رجوع شتا ده الله ته ورګرځي ټول کارونه ورګرځي الله ته رجوع دا کله مصدر راوړي کله فعل مضارع راوړي خو بار صورت رجوع ذکر کړي د قیامت په اثبات کې لکه سورہ بقرہ 38 آیات کې دا عنوان ده کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون الیہ ترجعون قیامت تو ہی کر دا مادر سے پدی طریقہ بانی یو 50 کرتا ذکر دویم پدی کی
मादद रद इल्लाह, रद इल्लाह वापस की जरूरत ही करें। कुरान के आगाज तजल जिक्र दे रुद्दा या तुरद्दूना सतुरद्दूना युरद्दूना दा अल्फाज रावड़ी। सूरत नाम की द्वश पे तो दाए मिसाल हो द्वश पे आयत 62 नंबर। सुम्मा रुद्दू इलल्लाहि मौलाहुमुल हक, उबगजोली श्री अल्लाह तचदे मालिक हक मगर दिल श्री क़यामत देगा दामाद दरदवा। द्रेम हशर लफ्ज रावड़े मादा हशर और हशर मादा कुरान की द्वदिर्श करत रावड़े ने मुख्तलिफ ताबीरात दूसरा हशर बम की न समाना क़यामत तबज़ेगा। यो ताबीर गोर सूरह बकरा 203 आयत की 203 की हुई वत्तकुल्लाह वअलमू अन्नकुम इलैहि तुहशरून। 203 वअलमू पोशे यकीनन तासु अल्लाह तो गोंडे गए आई तब गोंड क्लेश है क़यामत दगे तो ही मादत वदिर्श करता मुसामन सलोरम लफ्ज द जमे और आए सीगे कुरान के वल्लस जलरा गले मुख्तलिफ तरीकों सरा। लेकिन सूरह अल इमरान के उगोरा नहम आयत के आयत नंबर 9 रब्बना इन्नका जामिउन नासी लियौमिन ला रैब फीह, तो बा खलक रा जमा कहरा गोंडे बोदा सिर वस्कीम शक पकी निश्तरे जमा और तैयारी पिंजम मादा बास से वेलिदा बास बास तेरे खास नहीं कहने दोबारा जवन कुरान के बास द क़यामत द पारा यौ देर्श करत रागल यौ देर्श मुख्तलिफ ताबीरात उसर दे। यौ मिसाल गुर सूरत नाम शपक दिर शयात के अनाम 36 नंबर वल मौता यबासुहुमुल्लाहु सुम्मा इलैहि युरजऊन। यबासुहुमुल्लाह मड़ी चीज ना अल्लाह ताला बे दोबारा रापोर तकीम क़यामत शिकन बास बराजी। पगम चिरे लफज दब्बो सिरा यो बास दे बासरा दे बासरम पमाने द बासरा दोबारा पुरतकौल दाहो पर कुरान की सिर्फ ध्वजल जिक्र दे आयत तब बहुत सिरा हुई यो सूरह इन्फितार की बल सूरह आदियात की इन्फितार की सलोरम नंबर आयत नंबर 4 वइज़ल क़ुबूर बुअसिरत इज़ल क़ुबूर बुअसिरत कब्रूना बरोचत क्रेशी माने कब्रून वाला अब ज़ेरो ज़बर क्रेशी नबल सूरत आदियात के नहम आयात वला आदियात ज़बान आए कि फरमाइया फलाया लमो इज़ा बुअसिर मा फिल क़ुबूर आए यकीन न कई दे पाए वक्त च मा फिल क़ुबूर बार उचत क्रेशी वम दे वम मादद नफ्ख़ फिस्सूर पशपेले की पुके कवल दार क़यामत ताबीर देगा। कुरान करीम के नफ़ख़ फिस्सूर दो लश्कर रावड़ेदा मुख्तलिफ तरीकों बांधे सिपाह और बदा की कर लेकिन सूरत नाम के द्रिया आयत 73 नंबर
वलहुल मुल्कु यौमा युनफखु फिस्सूर खास अल्लाह ला बादशाही बागैर वजुमदा ची बुके बकी बशबेले की खल्को द बास त पारा बकी अतम लफ्ज इआदा चोरतो औद कुरान की दो लफ्ज करता जिक्र दे औद लफ्ज कल लाजिमी कल मुताद्दी आगे ते इआदा वेलिदा लेकिन सूरह यूनुस आयत नंबर 4 सलोरम नंबर इलैहि मरजिउकुम जमीआ वअदल्लाहि हक़्क़ा इन्नहु यब्दउल खल्क़ा सुम्मा युईदु मैं आदत से ही दोबारा ज्वंदी कोल तो ही का नाम चिरे मादद लिका चोरतोई लिका मने मुलाकात क़यामत मुबारकी दाई कुरान की 15 शरत राजी मुख्तलिफ तरीकों बाने 15 जला लिका दरब ची का ना कुरान के हादीसों के दरे मुख्तलिफ मिसदाकात हुई खल खल लिका और रब वेली की मर्ग था हादीस की गलदा माना राजी मड़ के दिल तलिका और रब हुई लान के जरे लकिया रब्बा समाना माता मड़ शिकर द्वैम लिका और रब दे बिलबास मुलाकात रब समाना बास बादल मौत दोबारा जुंदी के दिल अरे तो मुलाकात रब बोले हुई मुलाकात द सवाब और रब और अजाब और रब सवाब और अजाब चो खुदा तैयार करी अब ही नहीं कर द्रेम चिकल मुलाकात जिक्र शी लिका और रब मुराद दे प जन्नत के रोयत जन्नत की दीदार दा मुख्तलिफ तरीकी वही द लिका दा मियंजने चिमगवेल का ना अगर दीदे के मुराद दे चागा मादा द क़यामत दपारा कुरान 15 करत रावड़े सूरह बकरा अशपक सलवे खयात के 46 आयत अल्लज़ीना यज़ुन्नूना अन्नहुम मुलाक़ू रब्बिहिम अगदी खाशीन यज़ुन्नूना चिदा अक़ीदा ज़वंदल यकीन ने का यकीन दारे जन्नहुम मुलाक़ू रब्बिहिम रब मुखामख की बास सराम बास बकी के ना क़यामत बराजी लसम चिरे मादद इत्यान माने रात लल कुरान के दाम 15 करत जिक्र दे मुख्तलिफ ताबीरात सरा क़यामत ते लफ्ज इत्यान मुस्तामल करे दे अतायाती इत्यानन तातूना कल फेर मुजारे कल माजी दे बार इस्तेमाल यात यौमुन सूरह बकरा 250 गोरा 254 या अय्युहल्लज़ीना आमनू अनफ़िक़ू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्ल अन यातिय यौमुन यातिय वे मखी दरातलू दे और वज़न चिलावे उनफीम दग से इत्यान जिक्र दे 15 करत यौलसम सरे अगर मादद इखराज मिनल अर्ज मिनल कबर कुरान की शपारस करत जिक्र दे मुख्तलिफ ताबीरात सरा इखराज सी क़यामत तरावतल सूरत अराफ की 35 नंबर आयात से 25 क़ाल फ़ीहा तहयौना व फ़ीहा तमूतूना व मिन्हा तुख़रजून देश मक्का के बाद ज्वंते रवायत देके वह पता सो मर्ग राजी
د دې ځمکې نه به رایستلې کېږئ. نو څنګه رایستل؟ معنې دوباره ژوند. 12 ماده د سویرورت ده، سوار اله او تصویر اله او الالله المصير. قرآن کې دا یو کم 13 کرت ده، صرف 2 تعبیرات سره. یو تعبیر وی المصير، الالله المصير. دویم تعبیر ده الالله تصویر الامور، المصير او تصویر. هغه سویرورت الالله ده کنه پیش کېدل. سورت ال عمران کی مصویر مثال گورا 38 آیات دے 28. وَيُحَذِّرُكُمُ اللَّهُ نَفْسَهُ وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ. السویرورت بالبعث مراد مصیر مصدر میمی. تصویر اولے اگورا سورت حامیم شورا کی، حامیم شورا 53 سے آیات کے 53. آخری آیت دا ہے صراط اللہ الذی لہ ما فی السماوات و ما فی الارض الا الی اللہ تصویر الامور. تصویر الامور وی د پار د حساب کتاب. بیا لسم سره ذکر د وعد بالبعث. وعده ویل، وعده قیامت ته خدای وعده وی. قرآن کی دا 50 کرت راغله ده مختلف طریقو باندې. وعده ورته وی، میعاد ورته وی چې د دې وعده مخکې کړی شي ده کنه. سورۃ الانبیاء 103 آیات کې وګورئ 103. هذا یومکم الذی کنتم توعدون. دا تاسو هغه ورځ ده چې تاسو سره وعده کې دی شو. ورځ د موعوده کنه، دې ته ورسو یوم الموعود وی. بیا سوار لسم مادد احیاء بعد الموت. تسریح لفظ ژوندی کول پس د مرګ نه. احیاء بعد الموت قرآن کې 14 کرت راغله، 14 ځله چې احیاء وکي الله، احیاء وکي احیاء. سورہ بقرہ 2 آیت کی 72 آیت کذالک یحیی اللہ الموتى. دغه رنګ با الله تعالی ژوند کی مړو لرام. دی احیاء سره ویلی همیشه موتا، لمحیی الموتى یحیی الموتى ہر زیادہ ہوئی. بعض خلک وی جی موتا چې کنه دا جمع د میت دا. اب میت آئے تو یہ لا مړ نه خمری با لا مړ نه. او اموات چې جمع د میت تو میت هغه چاته چې مړ شي. دا چالاکی گئی فإنک لا تسمع الموتى کې چې جی موتا الته لري. اب موتا خو آئے تو چې لا مړ نه کنه مری برستو. ولی د میت نو میت مینس کې دا فرق. وایدی آیتون سے مطلب شو کذالک یحیی اللہ الموتى. دارنگ بجوندی کوي الله ژوندی لامړ نه دې سمانه شو. خدای کتاب دې بدل کړ، د صد بار دې بدل کړ. یو سړی د نحوی چرته دا خبره لیکلې و نو بس توای چې دا د قران نه زیاته خبره. چوجی دا یو نحوی لیکلې نحو کې چې میتن او میتن کې دا فرق دی. تفسیر قرطبی سورہ فاتر کی چوغوره کړه هغه داغي نحوی سخت شرمول کړي. دا نحوی پس پويږي مړ دته چاویلی چې میتن او میتن کې دا فرق دا کلیه نه قیدم نه دا کله دا چې میتن اطلاق پایبانی کی چې لا مړ نه.
باقی میتن خو تخفیف د میتن نے شیخ یو دے گا سیدن او سیدن جمع د دواړو قسم سر راضی موتام راضی یا مواتم راضی یحیی اللہ الموتا دی چرته نحو یو صیغه زده کی کنه یا منګک چرته کورخمان غټه مونډلی و وای چې زم پنساری بس دی لوی نحویان شي او مفسران شي بیا قرآن کی رستو شاعت مخ کې نه ګوري چې نور رواني کی کنه ته یحیی الله الموتا ته روان شکن دې زمانه شو نحو ویلی یا لکه نحویان سب پیغمبران نه دي اوس تحقیقونه چا کړي تفتیش څه غلط شي دي او څه ټیک روان دي پینلسم سره اخبار بقرب الساعه الله خبر ورکړي چې قیامت قریب دی قریب دا قرآن کې وزل راغله چایته اقتراب ویلې دا یو مثال هغه د سورته ابتدا سورته قمر آیت نمبر اول اقتربت الساعه وانشق القمر قیامت نہایت نزدې راغې سپوږمۍ مشلې ده قیامت ډیر نږدې شو خشپاړسم سجره آخری اخبار بقیام الساعه اللہ خبر اور کی پو قیام د قیامت قیام د قیامت باندې خبر اب قرآن کی دیار لسکرت راغله چې قیامت را قائمیږي او قیامت قائمیږي هغه قیام چې کله غیتا یقوم وای کله ته دا قیام وای کله ته مقام وای یقوم ویلې سورۃ ابراہیم یو سلوی خیات کې سورہ ابراہیم 41 نمبر آیات ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یقوم اسی قام یقوم معنی موجود دل د حساب اهتمام کول حساب په پخپو باندې ولاړ نه یقوم چې پخپو بودري او دې پیش کېدل ته قیام وي کړه دا تر دې پورې مونږ ویل چاغه سلورم تعبیر چو چې طریقې د اثبات د باس بعد الموت وي نه پای طریقوں کې بیا دا ماده د اثبات د پار راغلي پینځم تعبیر وګورئ پینځم تعبیر هغه سره تسمیه د قیامت بالاسماء الکثیره قیامت په ډیرو نمونو سره ثابتول په ډیرو نمونو سره ثابتول هغه ډیر نمونه په قران پاک کې د قیامت د پاره سړي 22 نمونه دي خطوات 22 نمونه قیامت لیکي اور یو اسم چې کنه مسما سره هم منطبق دی مونږ ویل چې دا اسماء صفاتیه په اصل کې او صفت علتی د پاره د حکم کا هغه نمونه وګوره مختصر اول نوم د یوم الدین روز د جزا قرآن کے سوارلس کرتا ہے سوارلس زلدہ لفظ ہے دویم الاخرہ الاخرہ من یوم القیامہ اگئے قرآن پاک کی یو صدری کرتا راوڑ دے الاخرہ درے باز سل
کل آخرہ پمان د جنت برازی دار الاخرہ غنه مراد دلته دریم الیوم الاخر روز رستنه قرآن کی شپگش کرتا غراغل بالیوم الاخر سلورم یوم القیامہ یوم القیامہ مشہور لفظ دے قرآن کی اویا ذل راغلے پنزم یوم عظیم قرآن کے نہ کرت راغلے شپگم الساعہ قیامت تساعی ویلی اور قرآن کی یو سلویخ کرت راغلے وم چے دیتے یوم کبیر ہوئی قرآن کی دا یوزل ذکر دے یوم کبیر اتم دیتے یوم مشہود ہوئی جو قرآن کی یوزل ذکر دے یوم مشہود نہم دیتے یوم الحسرت ہوئی روز افسوسونو افسوسونو بکی گئی خلق کا یوزل ذکر دے لسم دیتے یوم الباس ویلی یوم الباس قرآن کی سلور کرتا غرے یو لسمے دیتے یوم الفتح ہوئی فتح نمراد بھی فیصلے یوم الفتح فتح فیصلے تو جلتا قرآن کی یوزل ذکر دا دو لسم یوم الفصل ورتا ہوئی یوم الفصل قرآن کی شپک زل ذکر دے دیار لسمت یوم الحساب ہوئی دے حساب روز تک نا قرآن کی سلور زل ورتا ہوئی سوار لسم چرے یوم الطلاق پتے سرخا روز د ملاقات د خپل اعمالو ملاقات یو بل سره قرآن کی یوزل ذکر کړی پین لسمت آزفه وي نږدې راتلونکي آفت قرآن کی دوزل ذکر دے شپاړسم آیت یوم التناد وي تناد سے یو بل ته چغې وي منادا دا قرآن کی یوزل ذکر دے واللسمت یوم الجمع ہوئی روز د جمع کېدو قرآن کی دوزل ذکر دے اتلسم آیت یوم علیم ہوئی درناک روز چاغروز تے درناک ویلی یوزل نلسم چرے یوم الوعید دے ادائم یوزل ذکر کرے دے شلم یوم الخلود ویل دے دائم یوزل ذکر کرے یو اشتم یوم الخروج ویل دے دام یوزل دے دو اشتم ہوتا واقعہ ویل دے واقعہ قرآن کی دوزل ذکر دا درشتم یوم التغابن ہوتا ہے لو روز دا ظہور دا غبن یوزل آج ذکر دے سلی رشتہ میں الحاقہ ویلی الحاقہ درے کرت دے پینز رشتہ میں القارعہ اور تیلی اور قرآن کی پینز زل دے وہ رشتہ میں ہوتے یوم عبوس ویلے دے عام یوزل ذکر دیں اتیشتہ میں ہوتے یوم ثقیل ویلے دے درانا روز دام یوزل ذکر یو کم درشم الیوم الحق وردوئی دام یوزل ذکر دے دیرشم چرت طامت الکبرا ورتوئی یوزل ذکر دے یو دیرشم تسواخا ہوئی سواخا وگونا کھنئی دام یوزل ذکر دے دو دیرشم غاشیہ ہوئی پٹھون کے دے آفت راوستون کے دے دام یوزل ذکر دا دا دو دیرش اسماء قیامت قرآن پاک کے ہر یو کی معنی وصفی پرتا قیامت وصف کے پروت تے شپگم تعبیر آخری سو احوال یوم القیامہ و احوال حالات دروز د قیامت اور حیبتون دروز د قیامت قرآن کریم دا تعبیر پداس طریقہ تفصیل کرے چنورو کتابوں کے دا سے نو قرآن کے احوال و قیامت دیر زیادہ تفصیل دے ہر گلی سے دا تفصیل نہ تفصیل سری ٹولی جملے خبری دی کر اور قرآن پاک مخیم صداقت ذکر کرو
चागत बिजमी अखबारिही मिन अलमाजिया वल मुस्तकबिला सादिकुन सादिकुन। कुरान पाक की टोल खबरों रिश्ता दी गया न च खबर और का पाहवालो दरोज द क़यामत बांधने पहेबतून दरोज द क़यामत बांधने मालूम शिशेदार रिश्ता है दारोज रिश्ती ने दरे शुमार खुडेर ज्यादा थे चिराए आयातून राजमा कह हाँ सूरतून की जुगोरे न सलोर पंजू सूरतून के द कुरान सलोर पंजू सूरत तरी चिपाए के अहवाल द क़यामत और अहवाल जिक्री खामखा या लब या डेर अहवाल ही पाए कि दागे नावल सूरत बकरा बतौर मिसाल गोरा देखिए अल्लाह अहवाल जिक्र की द क़यामत तो अहवाल कमसीज की चहेबत ही ना तब अहवाल हुई है दातसल खयात के गोर अवल 48 नंबर वत्तकू यौमन ला तज्ज़ी नफ्सुन अन नफ्सिन शैअन वला युक़बल मिन्हा शफ़ाअतुन वला युख़ज़ मिन्हा अदलुन वला हुम युनसरून। वो रसूल ग्रान रोज दास रोज न उजरे गए सोख बदबल पकार न शिरात ले न बस सिफारिश कबली न बस सफीदिया जुर्माना के देशी न बस मदद के देशी सुम रहे बख्श सुम ग्रान रोज ब्याह सब द्यार लसम की वही फल्लाहु यहकुमु बैनहुम यौमल क़ियामति फीमा कानू फीही यख्तलिफून। ब्याह सब द्यार लसम की वही फल्लाहु यहकुमु बैनहुम यौमल क़ियामति फीमा कानू फीही यख्तलिफून। अल्लाह ताला बाद मखलूक मियंस के फैसले द क़यामत परस गई दार क़यामत दरोजे और हाल फैसले वकल की क़यामत के यौसल दिरिश्तम की खुब्यागा वत्तकू यौमन ला तज्ज़ी नफ्सुन ब्यारुस तो 255 क्यों गोरा 254 या अय्युहल्लज़ीना आमनू अनफ़िक़ू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्ल अन यातिय यौमुन ला बैउन फ़ीही वला ख़ुल्लतुन वला शफ़ाअ। सुमर गनान रज पाए के हर सौदा निश्तरे पाए के दोस्ताना निश्तरे पाए के सिफारिशुन निश्तरे काफिरान वगैरह दादा हैबत शान अद्वसवयवत याकिम 281 वत्तकू यौमन तुरजऊन फीही इलल्लाहि सुम्मा तुवफ़्फ़ा कुल्लु नफ्सिन मा कसबत वहुम ला युज़लमून। दास रोज भी च खलक व बकी तासु बटोल अल्लाह ते पेश किए गए दागा मखतबूला हर यो नफ्स तब पूरा पूरा की जज़ा अमल दागा सुम ग्रान वख वही नूर दासी मारता वेल देर गण आयतून दी बाप की चागर हवाले का ना अल्लुले क़यामत बदासी से तख्कारी बस्तर को जो मुशाहदा है क्या सूरत अली सूरह तकवीर सूरह इंशिकाक सूरह इंफितार हदीस के राजी दादरी यो सड़े चुगाड़ी जमा क़यामत पस्तर को बानी उली दले नो दिलुली दा सूरतुना सूरह तकवीर दिलुली सूरह इंफितार दिलुली सूरह इंशिकाक दिलुली बोले पाए कि तो क़यामत दे रहवालू का मनागा या तू न राजम का सीधा क़यामत अहवाल अहवाल बकीरी दा से बस तख्कारी लेकर मुशाहदा की तुम्हें यकीन पैदा की दाव तरदीद पूरी द क़यामत पबारकी द कुरान पाक तसौर कुरान क़यामत पर सब तरीक़ा बाने पेश करे दे हिदायत दा ताबीरात शपग मुंग जिक्र कड़ल शपग ताबीरात सर कुरान पेश को दिए कि असल उसूल मुहिम्मा मिन कुल वजह असली सलो राते रशवल तौहीद सदाकत रसूल सदाकत कुरान और ईमान बिल आखिर
پای بس دوا اصول نور دي دوا یو تو جهاد فی سبیل الله بل تو انفاق فی سبیل الله دامغه په اصول کې مخکې شمارلو کنه اصول سته مهمه